مرچی ما تربت شہر ءَ چہ 85 کلومیٹر دور پرشت ءُ پروشیں دگاں چہ بوان ءُ ادا تمپ ءَ سر بوتگیں۔ انوں ما ادا موجود ایں تمپ شہر ءِ ادا بازار ءِ تہا، مین بازار ءَ۔ ادا مردمانی ہمے گپانی گوشگ ایں کہ تمپ ءِ توکا لین ءِ جیڑہ بہ بیت یا کہ پرشت ءُ پروشیں روڈ بہ بنتیں یا بے روزگاری بہ بیتیں، جان سلامتی ءُ وانگجاہانی جیڑہ بہ بیتیں، تمپ ہمک جیڑھانی آماچ انت۔ اے درگت ءَ تمپ ءِ مردم چی گوشاں؟ بیا۔ یک ایشی کہ بے روزگاری، دومی ایشی کہ بارڈر ءِ مسئلہ ایں، اور سیمی ایشی کہ روڈ، یعنی تو ادا چی، کیچا چی درا پنجگورا برو تو پیسر رسے، ادا چی تو درا ریدیگا برو 4 گھنٹہ زورے، تو مسئلہ سک باز ایں۔ مسئلہ مئے بجلی ءِ گیں، بجلی ءَ چہ باز ما متاثر ایں کہ مئے کاربار درست خراب متاثر بیگا ایں کہ ورکشاپ بند ایں، چیز بند ایں، کاربار مئے ڈام ایں۔ انو درائیں فصل پرشتگاں، مردمانی جنجال بیتگاں، پریشان آں درو۔ اے سرکار نیمگا ہچی نیست۔ سرکار ادا کمک و مدد نہ داں۔ سرکار بارگا ما یقین بہ بی، سرکار کمک و مدد کی نہیں۔ و راشن ایں، ہمے ڈول غریب مردمے آ کہ مزدورے چی 500 کلدار تنخواہ، 400 کلدار تنخواہ چی وا۔ کسا جست نہ کناں کہ اے ریٹ چیچکیں۔ ہر کس وتی مرضی مطابق ریٹے بندگا ایں۔ جاگہے 1500 ایں، جاگہے 2000 ایں، جاگہے 3000 ایں۔ باز رندا ما شتگیں ایس ایچ او کرا، ناظم کرا، اسسٹنٹ کمشنر کرا، آ گوشاں اے مئے دست ءَ نہ ایں، سراسر ناجائز ایں۔ واجہ سر، مئے ہمیش کہ تو یک اچ لیڈرے کارے، آ دا کرد برد کنگا ایں سر، مئے غریب مردم آ، یعنی ترا منا یعنی ہمے گپا جنتے کہ تئی دیما کار بوگا، تئی چیز ٹینڈر بوتا، تئی ہر چیز بالکل سر مطمئن من نہیں چیزا۔ بالکل یہ کارکردگی ہچ نہ بوتا گورنمنٹ نے۔ مئے گئی باز ہستیں۔ دا بارڈر مثلا پہ مئے سجیں کاربار چیز بارڈر، بارڈر روڈ نیستیں، روڈ درو پرشتگاں، دگہ ٹوکنے مئے سر مصیبتیں۔ او مئے گاڑی درو شتگاں، درو کپتگاں، چچو گاڑی تمپ ہستیں، برو بیچارے درو کپتگاں، چچو مردم زخمی بوتا، او گاڑی درو چنڈ چنڈاں۔ او مئے گاڑی انچو بازیں، ہر یکے گوشگ اشی راہ نیستیں، ما نیائیں۔ گاڑیاں گوشے رودمن تا تمپ کس کر کم از کم شما اگاں پکا نہ کنے، بلے شما لوڈریں انچیں گاڑی بزوریں، مئے روڈاں کمو بس بلیڈ بجنے، پکا ما نہ لوٹیں، بلے ہمے روڈاں شیپاں کمو اڈ بکنے کہ تاکہ راہ بہ بی، مردم اتک بکن۔ ایریا بجلی جن دیگا نے وجہ سے صبح سجینا نہ دنتے، شپا ہم مارا 8 بجہ بغیر تا 10 بجہ 2 گھنٹہ داں۔ پدا صبح سر بی 1 گھنٹہ داں، بس 3 گھنٹہ یعنی پورا چینا علاقہ مردم زر ہم جمع کنگا ایں بینکا۔ نو ہمے مارا چے کناں کہ زر دیگا نے وتی گنجائش مطابق درائیں علاقہ کہ استے، درائیں تمپے میں گپاں سٹی جی ہو۔ بالکل ادا زر دیگا، یا بجلی مارا ہچ نہیں۔ ایشاں چی امید، چچو وقت 75 سال ایں ایشانی گندگا ما، یہ ہما امید ایں توکا وتی لاپ پور کناں، بس عوام آتی ہے۔ عوام بزگیں، ہما گیشتر مزید کسارا روگا ایں، بلے شرتر نہ بوگا ایں۔ انو نیاد پیسرا چیزی روچے بعد 150 بوتا، انو ٹماٹر 200 چلگا ایں کلوی، مٹر 240 چلگا ایں، کٹگ 80، باقی مالٹا 200 چلگا ایں۔ انو فی الحال ہمے حساب چلگا ایں۔ پیماز 240 باب ہوگا ایں، پیسرا 180 بوتا، 200 بوتا۔ اب بقایا ایرانی وا 180، 150 بوتا، اے 240 باب ہوگا۔ ما سرفراز صاحب ءَ گوں اپیل کنیں کہ بایدیں مئے مسئلہ حل بکن، بلوچستان نوکیں وزیر اعلی مئے مسئلہ حل بکن، مسئلہ سک جیڑہ سک باز انت تمپ ءَ۔ تمپ ءِ بیپاری مردماں ہوار لس مھلوکاں ہمے گپ ءَ را گوشت کہ تمپ یک شلا ڈالچار بوتا، ادا بازیں جیڑہ استاں کہ لس مھلوک آ جیڑھانی آماچاں، آیانی توکا بے روزگاری، لین ءِ جیڑہ، دگانی جیڑہ، وانگجاہانی جیڑہ، جان سلامتی ءِ جیڑہ، اے دگہ بازیں جیڑہ استاں کہ ادے مردم کہ اثرمنداں۔ ایشانی لوٹ ات کہ انوگیں کہ جاگیر کہ استاں، آ چاہے ایم پی اے میر اصغر رند ءِ شکل ءَ بہ بیتیں یا کہ ایم این اے حاجی ملک شاہ ءِ شکل ءَ بہ بیتیں، یا کہ اے دگہ نمائندہ گوں آیانی سیادی ادا مند و تمپ آئیں، آ اے دگہ و اے لین ءِ جیڑہ زوت حل بکننت۔ مردمانی گوشگ انت کہ اے نمائندہ اولی سر ءَ یک ہمے کارے بکنن کہ مند و تمپ ءَ چی تا تربت ءَ بس سروس شروع بکن کہ مند و تمپ ءِ ہما نادراہ کہ استاں آیانا ٹیچنگ اسپتال تربت ءَ سر بکنتیں۔ ہمے حساب ءَ وانگ و زانگ ءِ یک بس سروس شروع بہ بیتیں مند تمپ تا تربت ءَ۔ اچی کہ نودربر کہ استاں اودا تربت یونیورسٹی بہ بیتیں یا کہ اودے گرلز ڈگری کالج، بوائز ڈگری کالج، آودا اے نودربراناں سر بکنتیں، واپس آرت بکنتیں۔ پچا ٹرانسپورٹ ءِ جیڑھانی وجہ یا کہ ادے مردمانی غریبی ءِ وجہ، جان سلامتی ءِ جیڑہ تربت ءَ سر بوت نہ کننتیں، وانگ ءُ زانگ ءِ حوالہ چہ آ وتی تعلیم ءَ جاری کت نہ کننتیں۔ اگاں بس سروس بندات بہ بیتیں، ادے لس مھلوک ءُ غریب ءِ واستہ یک مزنیں فائدہ یے بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تمپ، کیچ۔